ربو او ربن ڇا ٿو ڪرين سڄو ڏينهن موبائل ۾ لڳو پيو آهين ڏس تنهنجا ٻار ڍڍي تي چڙهيا بيٺا آهن تڏهن به موبائل. ظاهر آ ڍڍي تي تنهنجي نه چڙهندا منهنجي چڙهندا ٻار ته سدا چڙهن منهنجا ٻچا آهن مان گهور اول گهول وڃان هاڻي منهنجي ڳالهه ته ٻڌ ڀلا. ها. ويهه پٽ هتي هيڏانهن اچ ٻچا مٿي ويهه. ٻڌو زئي جا ڏهاڙا اچي ويا آهن ۽ ٻارن کي ڪو ڍور ٻور وٺي ڏي. الله سائين ڏنو وتو آ، ٻنيون ٻاريون آهن، هر شيء آ، رب جو ڏنل آ، عيد جو وڏو سندو ڏينهن آ، قرباني آ. يار توکي خرچن کان علاوه ٻي ڪا شيء ايندي آ؟ اڇا مان پنهنجي لاء ٿي خرچ چوان؟ چوان ٿي الله سائين جو سڀ ڪجهه ڏنل آ ته عذري اسان جي مٿان فرض آ نه، چار ڏهاڙا اڳ ۾ وٺيندين ته ٻار کيڏندا. چڱو ڳالهه ته ٻڌ. ها. ڪڏهن تنهنجو چوڻ موٽايو آ؟ ها اهو ته آهي. پوء مان آهيان ئي اهڙي منهنجو چوڻ ڪيئن موٽائيندي. ظاهر ئي آ عذري فرض آ اسان جي مٿون ته عذري ڪنداسي. هر سال ڪندا آهيون هن سال به ڪنداسي. هڪ ڏينهن اڳ ۾ وٺي ايندو آ اهو به مطلب پوء پر سال به وٺي آيو ۽ جانور ان جو وڏو پيٽ مطلب سڄو ڏينهن ڀوڪي پيو مان کان ڪونه ٿو ٿئي پوء ايئن. اڙي ڳالهه ٻڌ نه چري. ٻار گهمائن پيا ته ان سان گهمي به ڪونه پيو. ته ظاهر آهي ان کي ڪو بيسڻ ٻيسڻ پياريو هوندئون، هيڏو ڍڍ ٿي ويو هوس، هاڻي مان کي ڪهڙي خبر، مان به نئون ماڻهو، مون کي به لڳي ويو، منڊيء تي وڃ ته اهو حال آهي نه، هي متارو آهي سائين، پليل اٿو، هي وٺو سائين، هي وٺو، هانء ئي پٽي ٿا وڃن. الله سائين هاڻي انهن کي سمجهه ڏيندو جو بي زبانن کي اهڙو پاڻي پيارين ٿا، هاڻي منهنجي ڳالهه ٻڌ، يڪو ننڍڙو منهنجو هي چئي ٿو، هي چئي ٿو، وٺي ڏي ني. اڙي ڪاڪا وٺنداسين، دل ڇو ٿو لائين چريا، ڇا وٺون، ٻڪري وٺون، رڍ وٺون، ڳئون وٺون، مينهن. ٻڪرو ٻڪرو وٺون ها ٻڪرو هل صحيح آ ٻڪرو وٺون ٻه هڪ نه هڪ هي گهمائيندو هڪ هي گهمائيندو ڏس وري هاڻي پادر پادر ڪري ٿي ٿا منهنجو آ منهنجو آ منهنجو آ ٻه وٺي آ ڏسي ڇا ٿو ائين يار مال مهانگو ٿي ويو آ سمجهندي به ڪر ڪجهه ڳالهه کي. اڙي الله جي راهه ۾ ڏيندين ته الله سائين اڃا وڌائيندو. اهو ته بيشڪ شڪر الحمدلله الله سائين گنج ڏنو آ. شڪر الحمدلله پو پو ڇا جي ڪنجوسائپ ٿو ڪرين ڪنجوس مکي چوس. چڱو هاڻي ڳالهه ٻڌ هيئن ٿا ڪيون هڪڙي ٻڪري ٿا وٺون هڪڙو ٻڪر ٿا وٺون. ابا انهن کان پڇ پنهنجن ٻچن کان منهنجو سڄو ڏينهن مٿو کائي ويا اٿئي. ها مون لاء ٻڪرو هن لاء ٻڪري. اڙي ائين ڪيون تنهنجي لاء ٻڪري پوء هن نه ڇو هن لاء به ٻڪرو ائين ڇو چئيس نه ٻڪرو مونکي ته چئين ٿو چئيس ٻڪرو زور سان چئيس هل ڪنا وٺون منهنجي ٿا ٻارن جو اعلان ٿو ڪڍين پيو وٺون ٿا مان صدقو وڃان ائين هروڀرو نخرا نه ڪندي ڪر مون سان هروڀرو ها نه هاڻي وڃ هاڻي وٺي آ وڃي اڙي هن مهل ڇا جي لاء نه وڃ وڃ اٿ وٺي وڃ پيء کي اڙي شام جو ويندم نه وڃو وڃو اٿو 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 جلدي ڪيو جلدي ڪيو اٿو اٿو چڱو اٿو تون انهن کي ته اٿو ويهار اٿو نه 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 هي به هلندئي. ٻڪرا وٺندو منڊيء ۾ جانور هوندا آهن، ٻار ويندا آهن، خوش ٿيندا آهن ٻار. خبر ٿي اهي ڇا چوندا ٻڪرن وارا، چوندا ٻنهين ٻارن کي وٺي آيو آهان، پاڻ سان گڏ جيڪو آئي آهي جيڪو رڍ به ڪاهي اچين ها، پوء پوء هل تون به. اڇا مطلب مان رڍ آهيان. نه ڍڳو ته تون آن. منهنجو مطلب اهو آهي صدقو وڃائي منهنجي راڻي منهنجي شهزادي منهنجي هيرن جهڙي ها ڏس الله جو قسم آ ائين نخرا نه ڪندي ڪر ها هون. گاڏي لاڪ ڪيئي؟ ها ها هل هاڻي ڳالهه ٻڌو سامهون به ٻڪريون بيٺيون آهن جي چئين ته اڇيون وٺي ڏيانء جي چئين ته هوڏي ناسن وارا به بيٺا آهن اوڏو ناسي واري کپي ناسي ڪلر واري ناسي کپي هل ته پوء ناسي واري ڏي هلون ٿا. هل ماما هيڏي اچ ٻڪريون بيٺيون ٿي اتي لاء ٻڌاڻا بچا ٿي آخري. ٻڪريون آهن ٻڪر آهن؟ ٻئي ٻڪريون ٿي ابا. ها ها ڏسان. ماشاءالله ڏسين ٿو فل پليل ٿي زبردست. ها گهڻو ٿو چئين؟ لک روپيو. لک روپيو؟ 50000 ڏيندو مين. 50000 ٻنهي جو؟ ها. ٻڪريون وٺڻ آيو آهيان رڍان وٺڻ آيو آهيان. ٻڪريون وٺڻ آيو آهيان ماما 50000 جي هڪڙي آ. نه ڀاء هاڻي 50000 جي هڪڙي ڇا ڀلا يار. مال مهانگو لڳو پيو آ ماما توکي ڪهڙي خبر هي ڏس ته سهي نه ماشاءالله جيڪو آهي گوشت ته سهي. نه بابا پوئين دفعي به مان کي هڻي ويا هيا ان کي جيڪو آهي بيسڻ جو پاڻي پياريو هو الائي ڇا ائين پيٽ ڦوڪيل هيس هن وانگر اتي وياسي گهر ته بوڪي ڪن ماما ڪيائين. ته پئسا گهٽ جي چڪر ۾ نقصان ٿا کائو نه هي اهي ٻڪريون نه آهن هي گهر جون پليل آهن واڙي جون پليل نه آهن هي تون ڏس ته سهي نه ماشاءالله هي ته ڏس نه هٿ لائي ڏس نه. بابا ڏيڻ واري ڳالهه ڪر. تون وٺڻ واري ڳالهه ڪر. 70000 ڏيندو مين. 85000 وٺندو مين. نه تنهنجي مرضي وٺ. 80 ڏيندين؟ 70. کڻي 70 آيو آهيان ڇا؟ الله جو گنج آ ڇو 70 کڻي آيو آهين؟ الائي پچي ته 70 تي ڳنڍ ڏئي بيهي رهيو آهان. ته ههڙيون بابا ٻڪريون ڇڏين ٿو تون اسان 85 ته هوڏي مال بيٺو آ گنج مال مولا جو. ههڙو توکي نه ملندو تون ڀلي سڄو ڏس جيڪو آ ههڙو مال توکي نه ملندو ها ماما. اچان ٿو اچان ٿو هڪڙو منٽ هن سان ٺاهان ته ٺيڪ آ نه هل ته ماما تون هاڻي ڪونه ٿو ڳالهه وٺان. ٻڌ. بس هو سڏي ٿو يار. بابا 75 ڏي کڻ. بابا 70 ڏيندومانء تنهنجي آ مرضي نه ته هي تنهنجي ٻڪري اسان هوڏي اڳيون وٺون ٿا. چاچا 70 ۾ ڏيو نه بابا مون کي ٻڪريون وڻن ٿيون. بابا اهو ته چوانس ٿو 70 ابا هاڻي ڳالهه ٻڌ چاچا ڳالهه ٻڌ 70000 ڏي مڙئي ٻچڙن کي خوش ڪر. پٽ هي پڪڙ هي گاڏيء جي چاٻي وٺ. پڄائڻ وارو چئي ته توکي اسان جو ڇوڪرو پڄائي ڏيندو. نه نه توهان جي بنگلي تي. مان پاڻ ئي مون کي جيڪو آهي گاڏي. نوٽ اصلي اٿئي نه؟ ڇو؟ نوان نوٽ آهن هن ۾ نقلي ٿا اچن. نه ڀا آهي 70000 ٿي ڀا. هي بس 70 پورو ٿي وٺ. ٺيڪ آ با. اچي بابا هي ٻڪريون هاڻي توهان جي ٿي ويو. بي بابا. بابا هن کي گاهه کارائجين جوئر ٻوئر دال چڻا مڻا نه کارائجان پاڻي نه پيارجان مان هن کي انب جا جوس پيارندم. ٺيڪ آ بابا. ڪيلن جا جوس پيارندم مکڻ کارائيندم بسريون کارائيندم چريا توهان وانگر گاهن تي ٿورا ئي هيرائيندومان. ٺيڪ آ بابا ٺيڪ آ. او بشيري اڙي ٻڪر وٺي آئي بشيري بسم الله بسم الله آستي ڇو نه نه سنگ بنگ نه نه سنگ ڪي هڻدي او آهريا ڪاڪا هينو ڪائي اچ ماء کي ڏيکار هيريا هاڻي ڳالهه ٻڌ هيء ننڍي ڪاڪا جي هوء وڏي ڪاڪا جي ڊنگا ڇو وٺي آيو ڪاٿي هن ڊنگا ها ها هٿ لائن هٿ لائن چئو بشيري چئو بشيري بشيري اوئي ڏس ها چئي ٿو ها چئو بشيري بشيري ڏس هي اسان جي ڳالهائڻ وارا اسان جا وڪرا آهن ها هاڻي بشيري کي چئو مما بشيري مما بشيري مما اري مان جد ڪي اڃا چئي ته بشيري مما به چئي ٿو هيريا وڏا ڪاڪا يا هيريا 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 اويا ها تون به چئو خيال سان ايڏي ٿي بچاء چئيس بي ته بشيري منهنجي ٻار کي چئيس نه بشيري تيز تيز چئيس بشيري اويو ڏس هي موا ڇا ڪ ڪهڙا ٻڪر وٺي آيو آهين هي هي تنهنجي به مما ٿي چئيس مما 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 اري مان شد ٿي وڃان هاڻي ڳالهه ٻڌ هاڻي توکي چار ٻار ٿيا مبارڪ ٿي ٻه هي ٻه هي هن کي به پنهنجي ٻچن وانگر پالجانء. پنجو تون به آن. اي الله اهڙيون ڳالهيون نه ڪندي ڪر مان ته تنهنجو سر جو سائين آهيان. هاڻي سنڀال پنهنجن کي. منهنجي ٻار کي نه لڳي خيال سان. نه لڳندم. تون تون هيڏي ٿي تون وڃي پڪڙي هن کي ڇڏ. ننڍي ڪاڪا کي ڏني. نه با نه پڇ ته سائين نه گهڻي ۾ وٺي آيم. ها. پوري لک روپئي ۾ جوڙي. ٻڌ ته. ها. سچ ٻڌاء گهڻي ۾ وٺي آيو آهين. لک روپئي ۾ جوڙي. لک روپئي 50 ۾ هي 50 ۾. چل سٺو آ شڪر آ الله جو. توکون مٿي پئسا نه آهن ۽ ٻي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه نه ڪر ڪاڪا هيڏي آ هن کي پڪڙ ته هاڻي ماڻي کي به راضي ڪيان نه نه ڪجهه به نه ڪندن هي ڳالهه تون پڪڙ وڃي ٻارن کي هي ڳالهه ٻڌ هي ڳالهه ٻڌ هي ڏس هاڻي هي تنهنجي عيد جي خرچي ٺيڪ آ سڄي ڏي نه گهڻا آهن ٻڌ هي گنج ٿي هي هن ڪاڪا جي ٺيڪ آ هي سائين وڏي ڪاڪا جي. هي ڇا ڪندين به ڏي پوء بعد ۾ وٺجو. ڏي ٻچا. هاڻي اهو جيڪو سنگت ۾ مجبور منهنجو چوڻ جو مطلب ته رکندم به مان ئي نه سڀني کان وٺي ڪري صدقو وڃي مان به تنهنجو آهيان مان کي به تون ئي ته سنڀالين ٿي ٻيو ڪير ٿو سنڀالي هن ۾ ڪوئي شڪ به هاڻي ڳالهه ٻڌ هن کي تون سنڀال هنن کي تون سنڀال ته مان اوزئي لاء جيڪو ڪاسائي کي به ڏسي اچان نه ان کي ايڊوانس هاڻي ٻڌين ته سائين ڪاٿي هن کي مان ٻڌان ٻارن کي نه ڌڪ هڻن منهنجن کي نه هڻندا ڌڪ ٻارن کي ٻڌ ايڊوانس ۾ ازئي لاء ڪاسائيء کي به بڪ ڪري ڇڏيان ائين نه جو اين ٽائيم تي وري ڪاسائي به نه ملي ها بيان ڏئي ڇڏيانس ٺيڪ آ هاڻي تون هن کي سنڀال ته مان ڪاسائيء ڏسان. الله جي امان جاڏي پير تاڏي خير.